تجھ کو پکارے تیری پرچھائیاں، کبیرا مان جا۔ تو میرا کوئی نہ ہو کے بھی کچھ لگے، تو میرا کوئی نہ ہو کے بھی کچھ لگے۔ جیا کو میرے باندھ ایسے لیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ معزز ناظرین، تساں تکنے پے کشمیر ولاگز ود عدیل اور میں تساں نا میزبان عدیل کشمیری۔ جی بالکل ناظرین، اج تساں نی خدمت وچ اک نویں جی ویڈیو کنی تے حاضر ہوئی گیاں۔ سب توں پہلے تاں سارے بھیناں بھراواں کی رمضان المبارک۔ کیاں کہ میں پہلے تاں کوئی ویڈیو بنائی نہ سکیا۔ اج ماشاءاللہ رمضان المبارک نا ستواں روزہ ہے۔ ماشاءاللہ بہت ہی اچھے طریقے نال روزے گزری رہے ہن کشمیر وچ ساڑے۔ تے تساں نے وی امید کرنے جتنے وی بھیناں بھرا باہرلے ملکاں وچ ہونے، کچھ اتھے وی اگے پچھے پاکستان وچ، انہاں نے روزے وی اچھے طریقے نال گزری رہے ہوسن۔ تے باقی ماشاءاللہ اج اپنے گاؤں وچ ہی موجود ہاں۔ کافی بندے آخی رہے سن کہ پچھے جڑی تساں فصلاں نظر آئی رہیاں کنکاں نی، گندم نی فصل، اس نی ویڈیو بنا، کیونکہ ایلے ماشاءاللہ موسم وی بالکل اج صاف ہے۔ اور دوسرا ہے کہ تکنے ہو لگے کہ ایلے ہریالی ہوئی ہوئی ہے تقریباً سارا جڑا نا، ماشاءاللہ کنکاں بہت ہی خوبصورت لگی رہیاں۔ پہلے تاں ایسی تھوڑا وہی کیاں کہ بارشاں نہیں سن ہوئی رہیاں، تاں کنکاں جڑا نا کافی زیادہ پیلیاں جی ہوئی گئیاں سن، زرد ہوئی گئیاں سن۔ تاں ہن ماشاءاللہ بارشاں ہوئیاں تاں بہت ہی اچھی فصل ہوئی گئی ہے کنکاں نی۔ تاں باقی اج جلنے آں نیچے، تساں کی وی نال سیر شیر کرانے آں، آپوں وی نال سیر کرنے آں تھوڑی۔ تے ڈرون وی آندے آ نال، ڈرون کوریج وی کرساں۔ انشاءاللہ تساں ویڈیو پسند آسی، ویڈیو کی لائک اور شیئر ضرور کرنا۔ اور جڑے بندے چینل پر نیو آئے، انہاں سی گزارش ہے کہ چینل کی ضرور سبسکرائب کرو تاکہ مزید اچھنے آلی ویڈیو وی تساں کی لبھی سکن۔ ہن جلنے آں نیچے، نال نال تساں کی وی دسنے آں کہ باقی تکنے اسی ٹائم کتنا ک رہی گیا کپنے واسطے وی۔ رمضان المبارک کی جی کپنیاں پیسن یا بعد ہی کپنے آں، تکنے آں جلی تے ہن۔ ماشاءاللہ ادھر تکو اے ساڑی دربار ہے، خانقاہ دربار ہے جنا اسی، اس نی وی ڈرون نال کوریج کری تساں کی دسنے آں۔ تے باقی ماشاءاللہ تکو فصل کتنی خوبصورت لگی رہی ہے ایلے، گندم نی فصل۔ ہر طرف جڑا نا ہریالی سبزہ ہویا۔ تے باقی تکو ماشاءاللہ موسم کتنا صاف ہے۔ اے اپر اپنا اپلا موڑا گراں ہے۔ تے اے تکو مکان شکان نظر آئی رہے ہن۔ زیادہ تر انگلینڈ آلے نیاں کوٹھیاں ہی نظر آئی رہیاں۔ تے باقی ادھر وی تکو ماشاءاللہ کتنی خوبصورت منظر ہے، کتنا زبردست ویو۔ تکو پہاڑیاں شہاڑیاں سارا کچھ اج جڑا نا کلیئر ہے بالکل۔ تے ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی ہوا وی چلنی ہے لگی ہوئی۔ نیچے آئی گیا۔ تے باقی کچھ باڑیاں چ ادھر نیلا شیلا وی ہے، نیلا، مطلب باڑیاں چ اتھوں پٹی تے ڈنگراں واسطے جڑا نا کار کھڑی، بندے کتری شتری تے پانے۔ تے باقی اے تکو کچھ کنکاں اجے تھوڑیاں جیاں لمبائی چ جڑا نا نکیاں ہی ہن، اجے صحیح ودھیاں نہیں۔ تے کچھ ماشاءاللہ ادھر اے نیچے صحیح کنک جڑا نا بڑی بڑی ہوئی ہوئی ہے۔ تے باقی ہن اگے بلے بلے سکسن پھر، ظاہری گل ہے، پھر ہن تکنے آں روزیاں اچ کپنیاں پینیاں یا بعد اچ۔ باقی اے تکو ماشاءاللہ سٹے شٹے دانے شانے تقریباً ہن بننے لگے ہوئے۔ تے اے وی تکو ماشاءاللہ سارا علاقہ کلیئر آئی نظر آئی گیا۔ سامنے تکو پہاڑیاں، اے کچھ نرمانیاں پہاڑیاں نے، پچھے پجنی ہے، اس دی پچھے جڑا نا۔ تے باقی ادھر تکو ماشاءاللہ مکان وی جڑا نا، اے نرما بلونٹی وغیرہ نے، اے سارے مکان نظر آئی رہے نے۔ اک ہور گل میں تکی ہے بھائی، ایلے رمضان المبارک، اس وجہ سے زیادہ تر بندے جڑا نا صبح صبح ہی اچھنے ن، تے اے جڑا کنکاں نے وچ ہونا نیلا، اے صبح صبح ہی پٹی چھوڑنے، کیاں کہ ایلے رمضان المبارک، تے صبح صبح پھر بندے آئی جانے، صبح صبح نیلا پٹی اپنے منجی مالے واسطے کنی جانے، تے پھر دیہاڑ پوری جڑا نا باقی ریسٹ کرنے، تے شامی چلو کرنے کم کاج، افطاری نا نظام کرنا ہونا وا۔ تے اس وجہ سے ایلے اس ٹائم کوئی بندہ وی نہیں ادھر۔ اگر روزے نہ ہونے تے پھر کافی بندے ظاہری گل ہے اچھنے، او پھر کئی بندے سیکنڈ ٹائم اچھنے، ہن تقریباً ٹائم ہوئی گیا 3 نا۔ تے باقی اے ہے کہ صبح صبح ہی زیادہ کم کاج کرنے نا کل۔ تے ہن چلو اپنا ڈرون وی کرنے آں، تے ڈرون ڈاری اس خوبصورت جا جڑا علاقہ اپنا اسی کور کرنے آں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہوسی انشاءاللہ۔ اپنا ڈرون کرنے آں تے اسی وی ڈارنے آں پھر، ماشاءاللہ ویو جڑا نا کوریج کرنے آں اج۔ بالکل ناظرین، ڈرون میں اپنا ریڈی کری چھوڑیا، آن شون کیتا اسی۔ تے ہن ڈرون کی ڈارنے آں تے تساں کی خوبصورت جے مناظر جیڑا نا دسنے۔ ماشاءاللہ جی، اے تکو سامنے کتنے خوبصورت مکان بنائے ہوئے نے۔ شاعروں سے لفظ لے کے تھوڑے سے ادھار، بولنا یہ چاہتا ہوں دل سے تم کو یار۔ ہو رہا تھا، ہو گیا ہے ہلکا سا خمار، کوئی نہ رہا ہے دل پہ اپنے زور۔ لو می تھوڑا۔ کبیرا مان جا، رے فقیرا یوں نہ جا، آجا تجھ کو پکارے تیری پرچھائیاں، رے کبیرا مان جا۔ تو میرا کوئی نہ ہو کے بھی کچھ لگے، تو میرا کوئی نہ ہو کے بھی کچھ لگے، جیا کو میرے باندھ ایسے لیا رے، سمجھ کے بھی نہ سمجھ میں سکوں۔ تیرے بن اب نہ لیں گے ایک بھی دم، تجھے کتنا چاہنے لگے ہم، تیرے ساتھ ہو جائیں گے ختم، تجھے کتنا چاہنے لگے ہم۔ میں رنگ شربتوں کا، تو میٹھے گھاٹ کا پانی۔ میں رنگ شربتوں کا، تو میٹھے گھاٹ کا پانی۔ مجھے خود میں گھول دے تو میرے یار بات بن جانی۔ رنگ شربتوں کا، تو میٹھے گھاٹ کا پانی۔ زندگی تیرے رنگوں سے رنگداری نہ ہو پائی، لمحہ لمحہ کوشش کی پر یاری نہ ہو پائی۔ زندگی تیرے رنگوں سے رنگداری نہ ہو پائی، لمحہ لمحہ کوشش کی پر یاری نہ ہو پائی۔ تیری باتوں کی پیاری سی میٹھی سی خوشبو میں لے کے ساتھ میں مسکراتا سا، نیندوں سے خوابوں سے ملتا ہوں میں تو رات میں۔ ربا نے تجھ کو بنانے میں کر دی ہے حسن کی خالی تجوریاں۔ کاجل کی سیاہی سے لکھی ہے تو نے جانے کتنوں کی لو سٹوریاں۔ اس جگہ آ گئی چاہتیں اب میری، چھین لوں گا تمہیں ساری دنیا سے ہی۔ تیرے عشق پہ ہاں حق میرا ہی تو ہے، کہہ دیا ہے یہ میں نے میرے رب سے بھی۔ بس تیرا ساتھ ہو، چاہے جو بات ہو، تیرے کہنے سے کر جائیں گے، ہم مر جائیں گے، او ہم مر جائیں گے۔ میں نے تو دھیرے سے نیندوں کے دھاگے سے باندھا ہے خوابوں کو تیرے۔ میں نہ جہاں چاہوں، نہ آسماں چاہوں، آ جا حصے میں تو میرے۔ کبیرا مان جا، رے فقیرا یوں نہ جا۔ آجا، تجھ کو پکاریں تیری پرچھائیاں، رے کبیرا مان جا۔ تجھے کتنا چاہنے لگے ہم۔ ناظرین، ویڈیو وغیرہ بنائی رہے ہاں، امید کرنا تساں کی اینی ویڈیو چنگی لگی ہوسی۔ تے باقی ہے کہ کنکاں کی اجے ہے ٹائم تھوڑا، کیونکہ بارشاں بہت زیادہ لیٹ ہوئیاں نے اس واری۔ سو اس وجہ سی جڑا نا کنکاں مے بی عیدی سی بعد ہی کپنیاں پین یا پھر عیدی نے کول کال ہی، روزے نے لاسٹ ویک اچ۔ تے باقی ہے کہ میک شور کریا کرو کہ ماڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری چھوڑو، لائک کری چھوڑو اور شیئر بھی کریا کرو، کمنٹ کری تے بھی ضرور دسیا کرو کہ تساں کی ویڈیو کہہ جی لگی ہے۔ تے باقی ہے کہ ویڈیو میں اصل گل ہے کہ گھٹ اس وجہ سی بنانا کیاں کہ میں جانا سکول، سکول جانا ٹیچنگ واسطے، تو اس وجہ سی ٹائم نہیں زیادہ تر بچنا، پھر اس وجہ سی کدے کتھے ہی بنائی نا۔ تے باقی ہے کہ انشاءاللہ کچھ دناں سوں بعد میں پوری کوشش ہے کہ میں پراپر ویڈیو دوبارہ ولاگنگ شروع کیتی جائے، تاکہ تساں وی جڑا نی انگیج ٹکے رہو، تے اساں وی چلو اگے پچھے جانے نی کوشش کرنے خوبصورت خوبصورت جگہ وچ۔ تے انشاءاللہ جلدی نویں ویڈیو نال حاضر ہوساں۔ اپنا خیال رکھے، اللہ سوہنے نے حوالے۔